سلام كمي تغنوز خبركم تغطاتلتي زينا وشتن وطان حيزنا لكم قريبنا لنا مساقم تصنح بيتروس منكسي كاندينة بتازينا بريزيدنت إسياس أفوركين ناي ريبابليك قبط زعودو تزازي متماليسون أتليتات هاقراي مبراق أفريقيا تساتفو ماراتنا أسمرا تخايدون بيت مرتاح رشان تكنيك نحجز 113 تمهرة مريقة أب روسيا بستخايدة هجراو على كتابة 650 وعدات تختمو أمريكا بقداي شمتت صار ميسايل S-400 أب لعلو تركيا توسها تصاط جيران أب هيتي متفان مقتاز صوحنا يتقام سلفين نعم نعبي أمريحيون بريزيدنت إسياس أفوركي عب ريبابليك قبط زقبرو ناي كل تمعلتات وقعوا مبصح فتسيمو تمال سنبت 9 سنة بساعتات كن مقاتر تماليسون بريزيدنت إسياسن بريزيدنت عبد الفتاح السيسن بشمونت سنة بزقبرو ركب عب ممعبال كل التاوزم دنان متحقازن كمون زباون أحقراون معبالتاتن كالو تحبرو عقداس النزلهم قداياتنا توكيرام عب زقبرو زتا تقلالي حبراو متحقازن مدلدال عب زواوي قدايات بحافشة متحبار زواق أي بحرن زواق قرن أفريكان دما بفلاي حسب نحسب تلواويتهم بزي كازي كلتي مرحتي عبي هلو معبالتات السودان زلوم سكفتاتات بمقلاط حزب السودان انتو قداي بغطتا زملكوتا معكالاتن نزين ناي مساقر مدرق بحلافنتاو من قد كحزوان نقداماو متقتاو بوتا كخلون صويعم بريزيدنت عبد الفتاح السيسي عبي بيت منقستي على اتحادية بريزيدنت إسياس أفوركي زقبرو وقعوا أكبابلا بناي كبر سلفن هاقراو مزامور إيرتران قبطن سسني نيرون منستر قدايات وطاياتو عثمان صالحن عما غار بريزيدنت عطو يمان قبرابن مس بريزيدنت إسياس أفوركي حابيرم توقعيزم نيرم أتلتات هاقرات مبراق أفريقيا تساتفو ماراثون أسمرات مال سنبت 9 سنة كاب ساعة شوعات نقوى بكند قدنتات أسمرات خايدون أبزي 42 كيلومتر الشافنن 16,500 دولار شلمات تمدبولن وددر كاب إيرترا إثيوبيا كينيا أوغندا دوب سودان تنزانيا زموتو لعلي 3 أتليتات تساتفهم أمودات أدما إيرتراو محار تساقاي قدامي إثيوبياوي تادسا أسفا كالاي إيرتراوي بيترو مامودما سالساي بموصا ككم درجوم 6,000 دولار 4,000 دولار 3,000 دولار تشليمهم أبتنا شلما سنسرعات كاب قدامي كساب سالساي زوصو كاب كوميشنر باهلن سبورتن أمباسادر زمد تغله كاب رابعي كساب 10 زوصو دما كاب أم حداري زوا ماكل ميجر جنرال رمضان عثمان أولياء شلماتهم تقبلهم بانديرا إيرترا دما بهاجراو مزمور تسنية تسغيلا إذا كم ديلن كله إيرتران أتلتات أبز كايرو نايفرق ماراثون وددر أتلت نازير ولدو يغريتا أتلت نازريت ولدو كاب زوا ماكل قداميتي أتلت كوخب تسوا قبر كاب زوا ماكل كاليتي أتلت سمرت مرهوي كاب كلب دندن دما سالسيت بموسى 4,000 نقفة 10,000 نقفة 10,000 نقفة تشليمان عوتات شلماتن كاب مينستر توريزم وزير أسكال من كوريس تقبلن أغدي من توددر أبز السنة حبراوغية لعلي 10,000 تساتفتي كم تخافلو كاب هاجراو فدريشن أتلتيكس إيرتراس ترخب حبريتا أفليتون بيت مرتاح رشان تكنيك نحجز باستفلالي عودتات كل عامتات بكل حساب جبرن كتمهرم صنحت 39 دقيقة نستيو زركبهم 113 تمهارو بدرجة سيرتيفيكيت بشمونت سنة أمريقا أبتنا يممر رأسنا سرعات حالفتا بيت مرتي حاو إسياس تقياب زسمعو كال تمرقتي 30 حدن بمويا أجرو ميكانيك 24 بسنة انسسا 30 كلتن بسنة أتكلتي 26 بسنة معك أماين حامدن لمعات مسنون كم تمرقو بمقلات نعاو من ولدو من يوهانا يلون نمينستر تمرتي وكيلو قال زسمع حلافي كفلي تكنيكاون مياون تمرتن سلطنان أتو تسفاي سيوم دما تمارون زقسمو فلتت بسرحن تمكرن نمعبلو أبنتاو سراح بمعمام نمزان نوم أرأيكم زخونو صنع منو تقريسون وكيل تمرقت بوغنان كل تعامتات بقبرن كل حساب زقسمو تمرتي أبعلتاو نبرو من تقبار مدبات المعاتن أزيكم زحق زنب بمتكاس كباتهم زحتت نمم ملا دلوات مهلاو مراقاقيتا
ኣብ 1997 ተሃኒፃ ኣብ 1999 ግቡእ ስራሕ ዝጀመረት ቤት ትምህርቲ ሕርሻን ቴክኒክን ሓጋዝ ካብተን ኣብ ሃገርና ዘለዋ ናይ ቴክኒክ ኣሕደርቲ ኣብያተ ትምህርቲ ኮይና ዛጊት 912 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 2530 ተምሃሮ ብዝተፈላለዩ ዓውድታት ከም ዘመረቐት ሰነዳታ የመልክቱ። ቤት ትምህርቲ መባእታዊ ሙያዊ ስልጠናታት ጊንዳዕ ብዝተፈላለየ ፀገማት ካብ ማእዲ ትምህርቲ ንዘቋረፁን ማሕበራዊ ፀገማት ዘለዎምን 47 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 106 መንእሰያት ብዝተፈላለየ ዓውድታት ብ7 ሰነ ኣመሪቓ። እቲ ብክልሲ ሓሳብን ግብርን 4 ኣዋርሒ ዝተዋሃበ ስልጠና ዓውድታት ስነ ህንፃ ምዝርጋሕን ምፅጋንን መስመራት ማይን ኤሌክትሪሲቲን ከምኡውን ኤሌክትሮኒክስን ኮምፒውተርን ዘጠቃለለ እዩ ነይሩ። ሰልጠንቲ ንወርሒ 600 ኣቕፋ እናተኸፍሉ ከም ዝሰልጠኑ እውን ተሓቢሩ። ርእሰ መምህርታ ቤት ትምህርቲ መምህር ዓብደላ ሕዱግ ኣብ ዘስምዖ ቃል ዕላማት ስልጠና ነቶም ብማሕበረ ቁጠባዊ ፀገማት ካብ ማእዲ ትምህርቲ ዝረሓቑ ዜጋታት ሞያ ብምዕጣቕ ንነፍሶምን ስድራ ቤቶምን ዝሕግዝሉ ባይታ ንምጥጣሕ ከም ዝኾነ ብምሕባር ሰልጠንቲ ንዘቐሰሞ ትምህርቲ ከም መበገሲ ተጠቒሞም ብስራሕ ከማዕብልዎን ኣብነት ለውጢ ክኾንን ተላብዩ። በዚ ኣብ 2017 ኣብ ባፅዕ ዝፈለመ መባእታዊ ሙያዊ ስልጠና ዛጊት 165 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 331 ሰልጠንቲ ተመሪቖም ከም ዘለዉ እውን ተገሊጹ። ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ዋና ዳይሬክተር ክፍሊ ትምህርትን ንዓበይትን ሚድያን ኣቶ ገብረ ዝግድማም ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ብግብራዊ ስራሓት ዝውሃብ ስልጠናታት ካብቶም ቀዳምነት ዝውሃቦም መደባት ምዃኑ ብምጥቃስ ሚኒስትሪ ትምህርቲ ናብ መላእ ኤርትራ ንምስፍሑን ምሕያሉን ምስ ኩሎም መሻርክቱ ፃዕርታት ኣብ ምክያድ ከም ዝርከብ ኣነፂሩ። ዝኸበርኩም ተኸታተልቲ ዝስዕብ ዜና ወፃኢ ዝሓለፈ ሰሙን ኣብ ሩስያዊት ከተማ ሴንት ፒተርስበርግ ኣብ ዝተኻየደ ኣህጉራዊ ዋዕላ ቁጠባ ብውሕዱ 650 ውዕላት ከም ተኸተመ ፀብፃባት ኣፍሊጦም። እቲ ልዕሊ 47 ቢልዮን ዶላር ዝበፅሕ ንግዳውን ወፍራውን ስምምዓት ኣቐዲሙ ኣብ ሓደ ግዜ ካብ ዝተገብረ ተመሳሳሊ ውዕላት ብቁፅሪ ዝበዝሐን ብመጠን ገንዘብ ዝዓበየን ኮይኑ ተመዝጊቡሎ። ዝርዝር ናይቲ ዝተበፅሐ ውዕላት ዘጊት እኳ እንተዘይተነፀረ እቲ ዝዓበየ ካብኡ ግና ኣብ መንጎ ሩስያን ቻይናን ዝተኸተመ ምዃኑ ተገሊጹ። ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ጎኒ ጎኒ እቲ ኣብ ሩስያ ከካይዶ ዝቐነየ ምብፃሕ ኣብቲ ዋዕላ ከም ተሳተፈ ፀብፃባት ይሕብሩ። ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ንቱርኪ ዝተራቐቐ ፀረ ሚሳይል ሩስያ ወይ እውን ዘመናዊ ነፈርቲ ኩናት ኣሜሪካ ንምሽማት እትመርፀሉ ናይ ግዜ ገደብ ገይሩላ። እታ ሃገር ንናይ ኣፅዋር ንምዕዳግ ከም ትመርፅ ክሳብ መወዳእታ ወርሒ ሓምለ 2019 ከተነፅር ከም ዘለዋ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ብ8 ሰነ ኣፍሊጡ። ንሸመተይ ኤስ400 ዝዓይነቱ ፀረ ሚሳይል ብዝምልከት ኣብ መንጎ ቱርክን ሩስያን ንዝተበፅሐ ውዕል እትቃወም ኣሜሪካ ኣብ ተግባር እንተውዒሉ ንቱርኪ ክትሸጠላ መዲባ ዝነበረት ኤፍ35 ዝዓይነተን ዘመናዊያን ናይ ውግእ ነፈርቲ ከም ተቋርፆ እያ ክትገልፅ ፀኒሓ። ቱርኪ ግና ፀረ ሚሳይል ሩስያ ንምዕዳግ ንዝኸተመቶ ስምምዕ ውድእ ምዃኑ ብምጥቃስ ነቲ ፅዋር ኣብ 2020 ከም ትርከቦ እያ ትገልጽ። በዚ ተቋጥዐት ኣሜሪካ ንቱርካውያን ኣበርቲ ክትህቦ ዝፀንሐት ስልጠና ከተቋርፆ ከም ዝወሰነት ዝሓለፈ ወርሒ ግንቦት ሓቢራ እያ። ኣሜሪካ ኣብ ልዕሊ ቱርኪ እገዳ ከተፅንዕ ከም ትኽእል እውን ወታደራውያን ተንተንቲ ይእምቱ። ኣቐዲሙ ብቻይናን ህንድን ዝተወነነ ኤስ400 ፀረ ሚሳይል ሩስያ ኣህጉራዊ ፀጥታዊ ስጋት ከም ዝፈጥር እያ ኣሜሪካ ትሕብር። ይኹን እምበር ቱርኪ ነቲ ክሳብ 400 ኪሎ ሜትር ንዘሎ ዕላማ ከጥቅዕ ዝኽእል ዝተራቐቐ ኣፅዋር ሉዓላውነታ ካብ ምውሓስ ሓሊፉ ንኻድ መዓላ ከም ዘይትጥቀመሉ ክትገልጽ ፀኒሓ ኣላ። ኣህጉራዊ ማሕበር ኣትሌቲክስ ብክሲ ሓይሊ ዝህብ መድሃኒት ቅድሚ 4 ዓመታት ኣብ ልዕሊ ዝተወሰኑ ኣትሌታት ሩስያ ንዘጽንዖ እገዳ ኣናዊሕዎ። እቲ ኣህጉራዊ ትካል ትማሊ 9 ሰነ ነቲ ኣብ 2015 ዝጸደቐ እገዳ ብ3 ዋርሕ ክናዋሕ ወሲኑ ዘሎ። ፌደሬሽን ኣትሌቲክስ ሩስያ ኣብቲ ጉዳይ ዘለዎ ኣተሓዛ ከም ዘመሓየሸ እንተኾነ ግና ሙሉእ ብሙሉእ ከም ዘይፀፈፈ እዩ ኣህጉራዊ ፌደሬሽን ኣትሌቲክስ ዝሕብር። ይኹን እምበር እቲ እገዳ ፖለቲካዊ ኣጀንዳ ከም ዘለዎ ትገልጽ ሩስያ ብተደጋጋሚ ክትነጽጎ ፀኒሓ እያ። ገለ ወገናት እቲ ስጉምቲ ኣብ መንጎ ሩስያን ሃገራት ምዕራብን ተኸሲቱ ዘሎ ዲፕሎማስያዊ ዘይምቅዳው ዘንቀሎ ክኸውን ከም ዝኽእል እዮም ግምታቶም ዝህቡ። ب9 سنة ኣብ ሃይቲ ዝተኻየደ ምጥፋእ ክግታእ ዝፅውዕ ናይ ተቃውሞ ሰልፊ ናብ ናዕቢ ኣምሪሑ። በዚ ድማ 10 ሰባት ከም ዝቆሰሉ ማዕከና ዜና ቃሊሕን።
بتي عبر سكتما بورت أو برينس استخستن عبي عبر لعلن برد كبير عنوات كوردن كله عبتا كتمات تاوت رسفين خمزلون أي كربة عزبتي حبيرم متفات أنك مبأس محبر قطبة وتساكماتي حزبي خون كمزلو زغالة صوتهم سلفنياتات منجستين معقاتو بعتب كسر حتويام عبز حلف ورح لكاتي تابتا هاجر استخايدة تمسسالين ناي تقاوم سلفي نابقيتت بممرحب وحدو شوعات سبات كم تقتلون أمايت كم زغسلون صبصبات يردون بأنتر نايتي مس أمريكا تخصيص زلون نقداو زي مقداو متن ناي وصا نقد تشاينا عبد زحلفه حمش توارح بالعلي 400 كم زعبي ستاتستيكا وصبصبات حبيرم بمسرة الصبصبات متن سدد ب6.1 متن التاو دما ب5.6 كب كم زباله كفله تخايل الله أمانغو تشاينا أمريكا تفايتيرو زلون نقداو زي مقداو نكتباو عبيت بحافشان نقداو غسغاس كلتين هاغرات دما بفلاي بعلوتات صلي وكم زلو يزتقاس يخون بر تشاينا نقداو نتفتات تكايدلو اهغراو زباتات بمسفح عطاويتات نمعباي تسرح كم زلايا تحبر تشاينا اب 2013 زبغسطو حدا قنات حدا منقد تسميا اهغراو نقداو منقسقاس اب مغلبات صلات نقدي التاو يغريتا اب مغلبات صلات نقدي وتاو تراي صوات كم زلاي زغلاص متن عبيت قطبا تشاينا عمتاوي بغمغم ب6.5 كعب مصنحو زتقص صبصبات ابز عمت زي بخفيل كنك خمس خل يموتون فنزويلا بتصطاو مخنيات استات 4 وارح عصياتون صنحت مس كولومبيا زراخبا دوبات ب8 سنه خفيتاتو اتناي معصاو سغمتي خوان غوايدو بعلو مرح مساغر منغست مخانو دحر مواجب استفترت صطاو قلولاو كم تعصويو منغست فنزويلا زغلص يخون برت كونتات ابز حاشه درجو كم زركب زغلص منغست فنزويلا حزبي كابنا بن كولومبيا كملالس صقم كم زي لفليتو بمسارات صبصبات اب وشتي كلتا معلتات طراي بحدود 30,000 زيغاتات فنزويلا مسارتاو طلبات هيوت نمركاب ناب كولومبيا اتيمالو اب فنزويلا ناي دغم تاو زغاردو محبر قطاوت صقم انخرر يمص كم زلو زحبرو ناي قربات عزبتي بسنكو ميلينا زيغاتات تهاجر ناب غرواب تهاجرات كم روحو كم صنح يردو كاب 2015 ندحر طراي استات 4 مليون فنزويلان كم تسدي زغلص إيران بوشتاو عقما زمعبلو تحدش تصير نفرتي تمالي 9 سنة كم زفتنا تفليتا إذا ما تقعت السبع ونفرتي كي ترفك كم زمكن استقلت أطوار 250 كيلومتر نزر حاقا علامانا موقع عقما خمزلو منستر مكل خالتها هاقر حبيرو إذا حدش أطوار أكالت وتهدرو عقمي إيران مقلبات زكايا زلو من كسقاس مخانا زقلت منستري بغطا نابسراح كوافر مخانا رديو إيران قدما بوشتاو عقما تصير ميسايل كم زمعبلت محبارة صبصباتي تقصون تهاجر وتهدرو عقما تمعبل زلام مس أمريكا تفحافي حاب زلات الأوان بمخانو ناب أمريكا زغن عمل أختي كم محل ألف كم زغن وتهدرو أن تنتنتي يموتون زي خبركم تحتاتلتين حج استرالو زينا مسانا دوا بزي تزازيم الله بروح معلتين سلام كم يتعكم كبرات عزبت على تاو زينة سبورت وشتون واتسان هو زينة زور بالكم ميكال حدكم وددر اسمرا ماراثون تمالي سنبتا بقندي غورناتات كتما اسمرا بعبدم كتخايدو إذا وددر 3 عينات زنقد خوينو تقدماي نيدك تبعتيو ماراثون تكالاي نيدك انشيو وددر مالت فرق ماراثون كوم خا حبراو غياز تقالالي نيروم أو نيدك تبعتيو زي كم ناي قدم إذا وددر زي كابقرنا أفريقيا زموت 17 اتلتات زتصادفو بمخانو بكل شنخو حيال تودادنت كرايو لعل قمت تواهي وينيروم أو نيدك انشيو كلنا اتلتات ناي وشت هاجر نيران
እዚ ውድድር ንምክያድ ኩሉ ተሳታፊ ናይ ውድድር ካብ ንጉስ 7 ተጀሚሩ ንመበገስ ቦታ ኤሪተል ብዓብ ቁፅሪ ዝመልኦም ደቂ ተባዕትዮ ብዝጀመሩኻ ደቂ ኣንስትዮ ናይ 21 ኪሎ ሜትር ውድድር ንምክያድ ድሕሪ ሒደ ደቃይቕ ስዒቦም ተበገሳም ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ምስ ንምልከት ጾታ ምስ ተጀመረ ብከም ዕቑባይ ትቕለ ዝነበረት ጉጅለን መሓር ጸጋይ ፔትሮ ማሞ ክልተ ኢትዮጵያውያን ኣትሌታት ዕቑበ ክብሮም ካልኦትን ብልዑል ፍጥነት ክትጓዓዝ ብምጅማራ ከሎ ገና ንገለ ኣትሌታት ገዳይ ክትገብር ተራያም ውድድር ከምኡ ኢሉ እናቐጽለ ከሎ ናይ ደንደን መሓር ጸጋይ እቲ ውድድር ከባቢ 15 ኪሎ ሜትር ምስ ተላዕሉ ንበይኑ ክመርሕ ጀመረ ምስ ግዜ ካፍልልዩ ምስ ትስዕቦ ዝነበረት ንከም ኢትዮጵያዊ ታደሰ ኣሰፋን ፔትሮ ማሞን ካልኦትን ጉጅለ ዝሓዘት كجفح ترايم بهم غان ودرو بزي زخانة تقاطعت بغلط ساعتين 14 دقيقة ساسا كاليتن شديشن وسكاليتن بنزام تعاوتلهم كالا إثيوبيا وتعدى ساسفا بغلط ساعتين 17 دقيقة 19 كاليتن سالسان 4 وسكاليتن سالسا كان يدندن بيترو مامو كابي دندن بغلط ساعتين 17 دقيقة سالسان 1 كاليتن سالسان 6 وسكاليتن بهم غان تختيلهم نابوليون ديبوم ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ምስ ንምልከት ዘን ኣትሌታት ኣብ መንጎን ዓብዩን ትላስተራ ውድድር ኢና ካይደን ኣትሌታት ናዝሬት ወልዱ ኮኸብ ተስፋ ጋብር ክልቲን ካብ ማእከል ስምረት መርሃዊ ዶልሽ ተስፉን ክልቲን ካብ ደንደን ዘራዩ ጾታ ብሓቂ ፍሉይ ነይሩ ኣብ መወዳእታ ኣትሌት ናዝሬት ወልዱ ብዘደንቕ ኣገባብ ንመወዳድርታ ኮኸብ ተስፋ ጋብር በሊፃ ንውድድራ ብ1 ሰዓትን 18 ደቂቃን 6 ካይትን ብምዛምዑ ክትከውን ከላ ኮኸብ ብ1 ሰዓትን 18 ደቂቃን 12 ካይትን ካሊቲ ስምረት መርሃዊ ካብ ደንደን ብ1 ሰዓትን 18 ደቂቃን 28 ካይትን ሳልሳይ ደረጃ በመሓዝ ናብ ፖዲየም ደይበን አትሌት መሓር ጸጋይ ዕውት ኣስመራ ማራቶን 2019 ብምዃኑ ተሸላሚ $6,000 ኣሜሪካን ዓባይ ዋንጫን ክኸውን ካልኣይን ሳልሳይን ደረጃታት ዝሓዙኻ 4 ከምኻ $2,000 ኣሜሪካ ተቐቢሎም ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ኣትሌት ናዝሬት ወልዱ ተሸላሚት 40,000 ናቕፋን ከምኡ ድማ ዓባይ ዋንጫን ክትከውን ከላ ካልኣይን ሳልሳይን ደረጃታት ዝሓዘኻ 20,000 ከምኡ ድማ 10,000 ናቕፋ ተሸሊመን ክቡራት ተዓዘብቲ ንሰፍሐ ጸብጻብ ናይ ዝውድድር ሎም ምሸት ኣብ ዝቐርብ ሶምናዊ መደብ ስፖርት ተኸታተሉ ኤርትራውያን ኣትሌታት ኣብ ዝተፈላለዩ ውድድራት ብምስታፍ ድሙቕ ዓወት ኣመዝጊቦም ኦሎምፒካዊ ኣትሌት ንጉስ ኣምለሶም ኣብ እስጳኛ ብናይ ኣልባስተ ናይ ፍርቂ ማራቶን ውድድር እዩ ተጸሚዱ ነይሩ ኣብቲ ውድድር ንጉስ 1 ሰዓትን 2 ደቂቃን 50 ካይትን ብምዝጋብ ሳልሳይ ተርታ ሒዙ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣትሌት ኣፈወርቂ ብርሃነ እውን ኣብ እስጳኛ ኣብ ናይ ጽርግያ ናይ 15 ኪሎ ሜትር ውድድር ተሳቲፉ ነይሩ ኣፈወርቂ ኣብ ዝርሕቀት እዚ ብ43 ደቂቃን 40 ካይትን ግዜ ብምህራሚ 4ይ ተርታ ሒዙ ካብ ዜና ኣትሌቲክስ ከይወፃና ኣትሌት ኣሮን ክፍለ ዝሓልፈ 6 ሰነ ኣብ ሮም ኣብ ዝተኻየደ ናይ ዳይመንድ ሊግ ናይ 5000 ሜትሮ ውድድር ብ13 ደቂቃን 13 ካይትን 5 ካይትን ግዜ መበል 15 ተርታ ሒዙ ኣብዚ ናይ ሮም ውድድር የማን ሃይለ ስላሴ እውን ኣብ ናይ 3000 ሜትሮ ናይ መሰናኸሊ ውድድር ተሳቲፉ ነይሩ መበል 16 ተርታ ሒዙ ድማ ውድድሩ ፈጺሙ ኤርትራዊ ተቐዳዳማይ ፈረንሳዊት ክለብ ኮፊዲስ ናትናኤል ብርሃነ ኣብቲ ትማሊ ዝጀመረ ብንእሽቶ ቱር ዲ ፍራንስ ዝፍለጥ ክራይቴሪየም ዶልፊነ ይሳተፍ ኣሎ እዚ ውድድር እዚ ትማሊ ሰንበት ክፍልም እንከሎ ተቐዳደምቲ ካብ ኣውሪላክ ተበጊሱ ኣብ ጁሳክ ዝተዛዘመትን 142 ኪሎ ሜትር ርሕቀት ዝነበራ ውድድር እዮም ኣካይዶም እዛ መድረኽ ዝተፈላለዩ ደረጃታትን ነጥቢ ዘውህበን ዓቐበታት የእንጊዳ ምንባራን ተቐዳደምቲ ፈቲና ኣብ መወዳእታ ኣብ ዝተኻየደ ቅጽበታዊ ውድድር ኖርዌጃዊ ተቐዳዳማይ ደቡብ ኣፍሪቃዊት ክለብ ዳይሜንሽን ዳታ ኤርስቫልድ ቦሰንሃገን ረቲዑ ተዓዋቱ ኮይኑ እዚ ተቐዳዳማይ ንውድድሩ ብ3 ሰዓት 24 ደቂቃን 36 ካይትን ብምርታዕ ክዕወት እንከሎ ካልኣይ ካብ ቤልጅማዊ ተቐዳዳማይ ክለብ ዲሽኒ ኩዊክ ስቴፕ ፊሊፕ ግልበርት ኮይኖም ተዓዊቶም ኤርትራዊ ናትናኤል ብርሃነ ካብ ዕውት ናይ ዛምድረኽ 3 ደቂቃን 50 ካሊት እንዲሒሩ ንውድድሩ መበል 69 ደረጃ ሒዙ ከም ዝፈጸመ መርበብ ሓበሬታ ፕሮ ሳይክሊንግ ስታትስ ኣፍሊጣ ንናይ ሎሚ ዓመት ክራይቴሪየም ዶልፊነ ቦሰንሃገን 3 ሰዓት 24 ደቂቃን 26 ካይትን ብምራሕ ኣብ ቅድሚ ዝርከብ ተቐዳዳማይ ክኸውን ናትናኤል ካብ መራሒ 4 ደቂቕ ድሒሩ መበል 69 ደረጃ ሒዙ ናብ ናይ ሎሚ መድረኽ ከምርሕ እዩ ኣብ ናይ ነጥቢ እውን ሃገን እዩ ብ25 ነጥቢ መራሕ ዘሎ ኣብ ናይ ብሉፅ መንእሰይ ወት ቫን ኣርት ቀላሲ ናይ ዝውድድር ክኸውን ካስፐር ፒደርሰን ካ ንውድድር ኣንበሳ ዓቕበት ብ17 ነጥቢ ዝመርሖ ዘሎ እዩ ብጋንታ ዋንቲ ጊበር ሳይክሊን ቲም ብ10 ሰዓትን 13 ደቂቕን 39 ካይትን ትቕልሶ ዘላ ክለብ እያ ክራይቴሪየም ዶልፊነ 2019 ሎም ሶኒ እውን ብናይ ካልኣይ መድረኽ ውድድር ክቕፅል እዩ ተቐዳደምቲ ካብ ማውሪያክ ተበጊሱ ኣብ ክሪፖነ ሱር ኣርዞን ዝዛዘመ ናይ 180 ኪሎ ሜትር ውድድር ከካይዱ እዮም ክቡራት ተዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ፍጸም ሰላም